بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں۔ شما ہر جاہ ءُ ہر کجا ات، وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مہ گندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان باتاں، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے۔ اے دیوان پہ شما سمبھینتگ ءُ ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ، بزاں مئے پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت ءُ ہمے دابا مئے تکنیکی کمکار کہ مئے دیم پہ دیم نندوک انت شیشگ ءِ ہما دیم خالد سہیل بلوچ، مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ مئے یک ٹیمے کہ اودا موجود انت، سراج الحق، مراد علی مہر، ثاقب لال، مشتاق حمید، میر امل، وسیم اکرم، محمد الیاس کہ مئے توار ءَ دور ءُ در شمئے گوشانی ندر کنگ ءِ ذمہ واری ءُ ڈبہ زرتا ءُ اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جی، مڑداریں گوشداروکاں، مروچی ہم دیوان ءِ توکا یک کتابی رنگ ءُ دروشمے ءَ ما جستے آورتا کہ بلوچستان کے بلوچ قبائل، بلوچستان کے بلوچ قبائل، اے کتاب ءِ نبشتہ کار کئے انت؟ ءُ اے کتاب چہ کجام ادارہ ءِ نیمگا، کجام اکیڈمی ءِ نیمگا، کجام ادارہ ءِ نیمگا چہ شنگ ءُ چاپ کنگ بوتا؟ اے بابت ءَ ہم مارا سہی ءُ سرپدی بدیئے۔ بلوچستان کے بلوچ قبائل، اے بابت ءَ پٹ ءُ پولاں وتی جاری بکنیت ءُ پدا مارا بگوشیت۔ گڑا مروچیگیں دیوان ءِ توکا شمارا شمئے نامانی ہواری ءَ اے جستا ما شمارا گوشیں کہ راستیں پسہ چی انت؟ مروچی 30 جمادی الآخر 1444 ہجری انت ءُ مروچیگیں روچ دو شنبہ ئیگ انت ءُ ما بگوشاں کہ 23 جنوری 2023 ءِ سال انت، 2023۔ بزاں اگاں ما چو بگوشیں کہ 23/1/23، بزاں 23/1 پدا 23 یا 2023، بزاں 2023، 2023 ءِ جنوری ءِ ماہ ءِ 23 تاریخ انت۔ مڑداراں، چونکہ ما دیوان ءِ توکا گپ ءُ تران ہم کنیں، بنگپے ءُ یک موضوعے کاریں، یک بنگپے، یک سرحالے کاریں کہ مئے مروچیگیں بنگپ ءُ سرحال ءُ موضوع بیتیں کہ نوکیں اوبادگانی ردوم ءُ کرد سازی، مردین ءُ جنین ءِ ذمہ واری ءُ آہانی ڈبہ۔ کمال ءِ جمال ءَ۔ جی۔ فائدہ چی بو؟ انٹرپٹ بوتے نا۔ اے ڈول بی نا، ما گوشتا مئے گلیں گوشداروک سکیں سمجھداریں گوشداروکاں، ہو، یقیناً سمجھداریں گوشداروکاں۔ یک موضوعے یا بنگپے کہ ہیر بی یا یہ سرا کمکے مارا موہ موقع ہم بدیے۔ پدا ما شمئے ہم ٹیلیفون ءَ ہوار کنیں، 0852414370 ءِ سرا۔ خالد جان، من ایشی رنگے ہمودا پچ کن کہ ما پدا سرپد بہ باں، ادا پچ بی چو مردم دگہ ڈول بی، ہو، اے ہم یک طریقہ کار بی رہے۔ جی۔ ما گپا اتیں کہ نوکیں اوبادگانی ردوم ءُ کرد سازی، مردین ءُ جنین ءِ ذمہ واری ءُ ڈبہ۔ اگاں نوکیں اوبادگانی ردوم ءُ دیمروی ءِ درگتا مردین ءُ جنینانی سرا بازیں ذمہ واری یا بازیں ذمہ داری ءُ ڈبہ ہستاں، ذمہ داری ہستاں کہ چک مزن بہ بیتیں، آ وہدا داں جوانیں انسانے جوڑ بوت نہ کنتیں، دانکہ پت آئی ءِ ردوم ءُ ہیلکاری ءَ شریں وڑیا مہ کنتیں، پت بہ بیت یا کہ مات۔ نوکیں نہالانی دیمروی ءُ کرد ءِ ہیلکاری ہما وہداں شر بوت کت کنت، وہدے کہ آیانی وتی گوشتگیں ءُ کتگین ءِ تہا چپ ءُ چوٹی مہ بیتیں یا آہانی وتی قول ءُ عمل دپ مہ کپنت، گڑا چکانی سرا سلیں اثر کپیت۔ آ کماشانی گپاں ایوکا گوش دارنت، بلے اے گوشا گوش دار ءُ آ گوشا کشگ، بلے آہانی سرا کار بند ہچ رنگا نہ بنت۔ قرآن شریف ءِ یک آیاتے، یا ایھا الذین آمنوا لم تقولوا ما لا تفعلون۔ دیما منا یاد نہ، بلے ایشی معنی بزاں ایش انت کہ اے ایمانداراں، چوشیں ہبراں پرچا گوشت کہ شما نہ کنت اش؟ ءُ ہرچی کہ شما گوشت ءُ پدا آئیا نہ کنت۔ ءُ اے اللہ ءَ را سک نادوست انت، اے اللہ ءَ را سک باز ناپسند انت۔ اللہ تبارک و تعالی چوشیں چیزانا پسند ہم نہ کن۔ ءُ بزاں اللہ چہ اے وڑیں مردماں سک ناراض بیتیں، سک دلچل بیتیں، سک نوش بیتیں کہ آ وتی ہما کتگیں ہبرانی سرا عمل نہ کنتیں۔ مردم ءِ ہراب بوگ ءِ اولی دست ہمائی ءِ وتی جندیگ انت۔ چہ اللہ ءِ نیمگا آئی ءَ بزاں گچین رستہ، آئی ءِ گوشگ ءِ پدا کہ کجام راہ ءَ آ روگ لوٹیت، ہما راہ ءَ بروتیں۔ چک ترسینگ و بیہار دیگ ہچ رنگا مہ بنت و اے وڑا ترسینگ ءَ چک ءِ ذہن و دماغ اودا بلکیں آہانی توکا ترس نندیتیں و آ مزنیں نامے درآورت نہ کنتیں۔ سائیکی آئی ءِ خراب بیتیں۔ آ ہر وہد ءَ ترس ءِ آماچ بیتیں و چکانا سلیں کاراں چہ دور دارگ ءِ سکین دیگی انت، دانکہ چک ہراب مہ بنتیں۔ کجام وہد ءَ جوانیں کارپد و کارے کہ کتے، گڑا آئی ءَ را ہما دمان ءَ دلبڈی و انعام و بکشش و سوگات بدیے۔ اگاں پہ آئی ءَ تو چیزے اگر منتا کہ تو اے کار ءَ بکن، من ترا اے چیز ءَ دیاں، و جہد بکن کہ آئی ءَ را انچیں چیزے بدئے کہ آ آئی ءِ واستہ سان و اثر ہرابیں دور مہ دنتیں۔ چوش کہ اسکول ءَ اگاں تو گوشے کہ آ نودربر جاہ ءَ تو پوزیشن گپت، شریں نمبر گپت، من ترا پلانا جاگہ ءَ براں تریناں، من ترا پلانا چیز ءَ وتی پسند ءَ بگو کجام چیز ءَ تو لوٹ ئے۔ اگاں آ موبائلے و دگہ انچیں چیزے لوٹی گڑا آئی ءَ را مکن بکن، بلے اگاں تو ہما چیز ءَ کہ آئی ءَ را لوٹ ایت، گڑا ہمائی ءَ وعدہ ءَ وفا بکن۔ گڑا ہمراہی ءَ بزاں ہمیشی ہمراہی ءَ آئی ءَ را بل کہ وتی ہمبلانی تہا آ کدی آئی ءَ را کم شرف ہچ رنگا مکن، بل ئے لیب کن، بل ئے روت انگو۔ و آئی ءِ کتگیں ردیانی سرا چکا را ہچ رنگا مجن و نرمی ءَ پہمگ ءِ جہدا بکن۔ و اگاں چھٹیانی بزاں موکلانی روچا بل ئے آ تر و گرد کننت و کجام وہدا تو آئی ءِ سرا گندئے ترند بوتئے، گڑا اے گپا الما بگوشے کہ من ترا اے واسطہ گوشتگ، نالائق، بے وقوف، بے وڑیں بد اخلاقیں گپ کدی مہ گوش و نیکہ اے وڑیں گپے ہیل دیگ ءِ جہدا بکن۔ و دائما اسلامی جوانیں لٹریچر ءِ جوانیں لبزانک و کسہ ءِ اشکنائین۔ گوں چکاں ہچ چیز چیر مدئے، پرچا کہ اے وڑا آ دزی کنت۔ وتی دوستانی چارگا آئی ءَ را ببر گوں، وتی ہمراہی ءَ ببر گوں۔ آئی ءَ را دوستانی چارگا وتی ہمراہی ءَ ببر گوں۔ کجا ببرے گوں؟ مسیت ءَ نماز ءِ وانگ ءَ روئے، الما گوں وتا ببرے گوں۔ مدام آئی ءِ جستانی پسہ ءَ گوں نرمی ءَ دیگ ءِ جہد ءَ بکن و کدی ہم آئی ءَ را ہٹ و پٹ مکن، بلکیں مدام ایوک بیت، سوجے بدے۔ چک ءِ دیما کدی ہم مات و پت گوں جنگ و دعوا و فساد مکناں، بلکنا زاہ و لٹ و زاہ و بد و چیا ردانی توکا ہم مکپنت، بلکنا آئی ءِ ہما کارپدانی سرا نگد آہستہ ستا و تعریف ءَ گوں برزی ءَ بکننت۔ اے گپ شموشگی نہ انت کہ ما ہم یک روچے ہمیشانی وڑا چک بوتگیں و چکاں سلیں کاراں چہ دور دارگ ءِ سکین دیگ انت، دانکہ چک ہراب مہ بنتیں۔ گوشداریں پربنداں تنویر نظر ءِ شمئے کلانی نام ءَ ندریں، پدا کائیں گوں شما حال احوال بیتیں۔ گلاب ءِ پل مروچی کندگا انت۔ گلاب ءِ پل مروچی کندگا انت، گوشے ہر زید ءَ جمبر گرندگا انت۔ ہزار نازیں، ہزار نازانی بانک، ہزار نازیں، ہزار نازانی بانک، گلیں ملگور و زلفاں رندگا انت۔ او دلا بل کہ دمانے ہوش و سار انت۔ دلا بل کہ دمانے ہوش و سار انت، تئی دابانی شہمے گندگا انت۔ او گلاب ءِ پل مروچی کندگا انت۔ نہ کرتگ من دگہ چوشیں گناہے، نہ کرتگ من دگہ چوشیں گناہے، منی پشتا جہان دروگ بندگا انت۔ نہ بیت دلجم گنی چہ شومیں بہتا، نہ بیت دلجم گنی چہ شومیں بہتا، گنی امل۔ نہ بیت دلجم گنی چہ شومیں بہتا، ہزار رنگیں جہانا گندگا انت۔ او گوشے ہر زیدا جمبر گرندگا انت۔ مڑاہداراں، ریڈیو پاکستان تربت ءِ توار، مردمگری و ایمان ءِ سیادی۔ اگاں ما بچاریں کہ مردمگری و ایمان ءِ یکے دومی ءَ گوں مزنیں و ٹوہیں سیادی دارنتیں و ہر مردمے یک ہدائی ءِ منوگر بہ بیتیں و آئی ءِ دل و دماغ ءَ اے گپ بنندیت کہ آئی ءَ یک روچے وتی رب ءِ دیما اے گپ ءِ سرا اوشتگی انت و وتی کتگینانی حساب ہم دیگی انت۔ نوں ایشی ءَ ابید مردمے اے گپاں ہم مہ منیت کہ قیامت ءِ سرا بیسہ مہ کنت و آئی ءِ تہا مردمگری نہ گواہیت، پرچا کہ جوابدہی ءِ مارشت آئی ءِ دماغ ءَ نیست، گڑا شر و ہراب ءِ تپاوت ءَ چتور کت کنت؟ اسلام ءَ انسان ءَ دوزہ ءِ ترس و گلباگ ءِ مستاگا دنت و جوانیں مردمگری ءِ صفت ہم پیداک کنت و ودی کنت۔ قرآن گوستگیں راجانی کہ آیانی سرا عذاب اتکگ و آیاں درس دنت کہ آ اگاں سلیں کار بکننت، گڑا آیانی اشر ہما بیت کہ پیسریگیں راجانی بوتگ کہ اللہ پاک ءِ حکمانی سرا چیوا و ملنڈی کتگ و سلیں کارانی آماچ بوتگ انت۔ شرک چہ درستاں مستریں گناہ انت، گمراہی انت و درستاں مستریں ظلم انت و اے ظلم ءَ انسان کنت و اے مردمگری لوٹاں پیلو نہ کنت۔ پمے ہاترا شرک ءَ درستاں چہ مستریں سلی گوشگ بوتگ۔ جی، مڑداراں، ما شمارا بھی ہوار کنیں، جہد کنیں، چونکہ مروچیگی مئے جست انت، جست ءِ راستیں پسہ و ہتکا، بلے کپیں، کپیں انور ہیرونکی اولی گشتارا داتا، و 0852414300 ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنے۔ بلوچستان کے بلوچ قبائل، اے کئی نبشتہ کتگیں، نبیستگیں کتاب انت و کجام ادارہ ءِ نیمگا چہ شنگ و چاپ بوتا؟ ایشی جست ءِ راستیں پسہ منا پکار، بلے شمئے ٹیلیفون نیاہگا انت منا، بلے امید انت کہ نوں شمئے ٹیلیفون لائن پچ انت، 0852414370 ءِ سرا۔ مڑداراں، ریڈیو پاکستان تربت جہد کنت کہ گوں شما بنگپ و سرحالانی سرا گپ بہ بیتیں و گوں شما ہمراہداری ہم بہ بیتیں، بلے برے برے بجلیانی ہی سر و پر کہ بنتیں، چم بندوکائی کہ بنتیں، گڑا منی نزاں اے مسئلہ، اے جیڑہ کیتیں۔ شمئے ٹیلیفون نیاگا، نزانی شما یلہ دات ریڈیو و گوشدارگا کہ بلکنا بجلی شتگا ریڈیو بندیں، بلے تنا وھدا تک شمئے کلوہانی نیمگا کائیں، اگاں شمئے ٹیلیفونے کیتیں ہوار کنگ بیتیں، دیوانے براہ جوڑ کنگ بیتیں۔ جست ءِ راستیں پسہ بالکل ہمیشیں، انور ہیرونکی تو داتا، بلے کپیں۔ ما گوشتگ کجام ادارہ ءِ نیمگ ءَ شنگ و چاپ بوتا، بزاں کپے تئی کپے منی، یک حدے ءَ تک ما تئی پسہ قبول کتا۔ کنڈیلہ کورماڑہ ءَ چہ کریم بخش مسافر گوشی، برے برے شما وانگ و زانگ ءِ یا ایندگہ تک و پہناتانی سرا گپ و ہبر کنے، گڑا مارا باز وشی بیتیں، پرچا کہ مراگشانی مول و مراد ہمیش انت کہ مارا چیزے سرپدی رسیت و ما شمارا وتی استاد ہم گوشت کنیں۔ سلام بدے صالح وفا ءَ، دلوش وفا ءَ، قمر بدل، بخشی وفا و گوہار بختاور ءَ۔ جی واجہ کریم بخش مسافر، شمئے لک منتوار۔ جی ما جہد کنیں کہ وانگ و زانگ ءِ سرا ہم گپ و تران بہ بیتیں، پرچا کہ وانگ و زانگ المی و ہژدری ایں۔ و اگاں آ راجاں، ہما کامیابیں راجاں ما بچاریں کہ آہاں وانگ و زانگ ءِ پڑا دیمروی کتا، ہمے ہاتری کہ آہاں وت ونتا۔ نوں آ راج کہ نوانی ءَ نزان، بلے گوشنت کہ وانوکیں مردم اے نہ انت کہ لازم آ جاہل مہ بی، بلے وانوکینانی توکا ہم جاہل ہست۔ یک ٹیلیفونے جوڑیتا، گوں ما چارن بنداتی کال کے چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، تئی ٹیلیفون لگتا، بلے تو گپ جنگا نہ ئے، من نزاناں پرچے تو ٹیلیفون کتا۔ تو کہ ٹیلیفون کتا، گپ بجن، منی آواز سر پیداک نہ ئے۔ دلا پر کن، بگو منا گپ جنگی ایں۔ کمال ایں جمالا کہ وتی ہر ایک کلائنک ءِ دیما بستا۔ جی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ من جوڑ ئے، وش ئے، برابر ئے؟ الحمدللہ، ما وشیں جوڑ ایں۔ آواز پیداک ایں شمئے کرا؟ آؤ، نوں آواز آئیگے، ساری مطلب فون لے جا، منگو آواز آئیگے تو فون منی نہ گے نا۔ من نہ گت کہ ما دیوان کنگا تو نا۔ جی، جی، جی۔ جی، جی، بگوش، چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ ساری وہ آواز نہ آتا تئی، ما ہمیشی پدا ریڈیو را پچ کو تئی آواز آئیگے، تو سرحال ما تنگے سرپد نو۔ پخو سرحال بالکل بوتا، سرحال سر گپ بالکل من جتا، بندات من گپ جتا، پدا درمیان سوتے توکا بجلی شتگاں، پدا دوبارہ من سوت پر کتا، پدا من گپ جتا کہ سرحال مئے مرچی بزان چکانی عاقبت و چکانی نگہداشت، چکانا کجام کجام ترغیب دیگی ایں، چکانا بدیں و سلیں ہبراں چہ دارگی ایں و چکانا شریں نیمگا مارا راہ مارا پیش دارگی ایں۔ آئیے بلکنا ما چے بگوش، آئی ءَ شیواری ڈاہ گوشگی ایں۔ جی، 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 جی۔ پت و ماتانی، جی، جی۔ جی، باید ہمیش انت کہ ما وتی چکانا شریں سر و سوج بکناں و آوانا وانگ و زانگ ءِ نیمگا دلگوشی بدیاں۔ بلے۔ تو نہ کہ وہد برو دستا و استیں چکا نہ ونتا، نوں رندا چک وتی بھی سرارا بھی پنچا جنت و پت وتی سرارا پنچا دنت، من وتی چک نہ وانین۔ بلے۔ باید انت کہ چکا وتی ساریا دوست بدارن دلا چہ۔ جی۔ چکا را عقل بدیاں، سکین بدیاں کہ تو برو وانگ نیمگا، وتی وانگا، راستیں گپا بجن، دروگ مبند، کسی حراما مور، کسی جنگ و مڑ مکن، ما اے گپا وتی چکرا ہر روچ گوشاں۔ بالکل صحیح گوشے، لک منت وار آہگے گوما جڑگے دیوان تہا بہر زورگے۔ وہد و پاس ہم ہلاس بوتا، وتی گڈی سیمسرا سر بوتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ عبدالرشید ڈنڈاری، چون ئے تو، ڈڈے؟ شکر الحمدللہ، تو جوڑ وش ئے، طبیعت وش ئے؟ الحمدللہ۔ مرچی ما اے جست ایر کتگ کہ بلوچستان کے بلوچ قبائل ء کئی نبشتہ کتگیں کتابیں۔ تئی ٹیلیفون سسٹم جتا بوت یا تئی بیلنس کٹتاں، ہلاس بوتاں، بلے موبائل ء شر شر بیلنس مان بکنے۔ پدا رندا مارا گوانک بکنے، گڑا شمئے گومے پدا ہمراہداری جوانیں رنگے ء بیتیں۔ جی، السلام علیکم، کئے جڑتگے گوما؟ اوہو، مرچی کاردامیانی ایشو پیداگیں۔ بلے یقیناً ایشو استاں، بلے شما وتی وسیں جہدا بکنے، وتی دستاں مپلت۔ 0852414370 ء سرا یک ٹیلیفونی ہوار کنے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ من گوشگی ء، بلے تو پدا پسہ صحیح داتا۔ خیر، ایشی پسہ تو داتا، بالکل ہمیش ایں۔ اے کہ تو نام گپتگا، بالکل ہمیش ایں۔ ایشی نام ہوں چو زکی سوال ہے وڑا شاہینی مان انت گندے۔ نہ، لٹکے پر نہ کنے، گڑا تو دری گیج نا۔ نو تئی کرا نیست ایں۔ اے چیز تئی کرا نیست ایں۔ ہاں، ہاں۔ تو اچھا سارگی گندگی لٹکی گارے۔ بلے ما گپ جنگا ایں، ہمیں بنگپ ہمیں سرحال سرا کہ ما گپ جتگ ات، ایشی بارہ تو مارا ہم بگوش گوں۔ جی سر، تو گوشگ ات کہ گونڈیں چکانی مطلب عاقبت چی؟ جی ہو۔ ما اگہ بچاراں سر، گونڈیں چکے عاقبت ہما مات و پت ء دستا کہ آ کجا حساب ء تربیت دن۔ تو وتی زہگے ء را کہ یک جوانیں زندمانی ء ما تربیت دن دیئے کہ مطلب اے چیز تئی واسطہ شریں، اے چیز تئی واسطہ ہرابیں، دومیانی ادب و احترام ء، انسانیت ء، دومیانی مدد و کمک ء، دومیانی ادب و اخلاق ء، تو اے درسا کہ وتی تربیت ء وتی زہگ ء را دئے، چکے عاقبت کدی ہم ہراب نہ بی۔ وھدے کہ تربیت ء توکا یک کسانیں کمی بیت ایں، گڑا چکے پدا آؤکیں سرجمیں زندگی ء سرا اثر دور داں، آئی ء ہما کہ عاقبت ایں، آ پدا مطلب چو دارچہ سک دے وڑ بیت ایں۔ باید کہ ما وتی چکاں انچیں تربیت بدیں کہ مئے چکانی عاقبت ہم تربیت ء ارد و گرد ء بچ کریت ایں پدا۔ بلے، بالکل راست گوشے، تچکیں ہبرے، آہگے گوما جوڑگے دیوان ء تہا بہر زورگے۔ سلامت باتے، سلامت باتے، سلامتی پہ شما، جہد بکنے 0852414370 ء سرا گوما بجڑے۔ جی، السلام علیکم۔ اوہو، لائن ڈراپ، منتوار کہ شمئے ٹیلیفون کاہاں، بلے صدا رواں، منا میار برنے شمارا ہم نیست۔ جی، السلام علیکم۔ اوئے، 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 کڑو کم کے گلہ نے بلے دو سے رنگوا۔ یکی بو۔ دومی نہ دانا، اشیں داتے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ شکر الحمدللہ۔ مرچی ترا سوال جواب حقیقت بو کیا گوشتگوں؟ کس نہ گوشتگوں۔ نہ زانے بیو؟ جیو۔ زانے؟ ما زانی بلے تو گفٹ مانے منا دئی۔ گفٹ مانے؟ کتاب تر دیں؟ کتاب تر دیں؟ کتاب من، کتاب تر دیں؟ کتاب گفٹ؟ ہاں، نزور کتاب؟ انوں کتاب نزور۔ چی؟ نوں چو، چو، چو۔ انوار بدئی بس۔ چی ہے، چی ہے؟ ادا مردم چی؟ ما گفٹ وام دارے۔ آہاں، کجا می آہو تو سرجم نہ کتگا؟ لٹک نہ گوشتگا نا؟ پدا یک گوشداروکے گوشتگا، گوشدار نا، منا معلوم بو کہ اے پدا جاسوسی بوتا، نذیر توسط چہ پدا ایر جست گوشگ بوتا، گو آہو پدا ہما روچ گار بو۔ من بلے نذیر نہ، نذیر انگا آئی جست نہ، بلے غلط ہے نا، باید شو جست مکنے نا۔ جست نہ کتا، اے نہیں گپ نہیں، من جست نہ کتا۔ نہ، پر دزی بوتا، اے نام دزی بوتا، شر، ہر کس، تو کتاب نام زانتا، رژن شوہاز، تو گوشے کہ کئی کتاب ہے؟ کجا شاہین ہے؟ نصیر شاہین۔ نصیر شاہین ہے۔ نصیر شاہین ہے نبشتانکی کتاب ہے۔ اور نو آئیے رنگ، آئیے کلر کجام ہے؟ نو منا بگوشی، کلر رنگ ہے منا بگوشی۔ من ترا قسم انت انعام من ترا نہ، چون یاد نبی؟ من زانی نی منا یاد ہے۔ من دیما نہیں نا، آپ گوستگیں دو ہفتگے گپ ہیں۔ منا کو سوال جواب کار نہیں، منی کار نہیں، this is not my cup of tea. تئی کار ہے نا۔ بلے بگوش ما ہمیں بنگپ سرال سر گوہر گپ ہیں۔ ایشی بابت مارا چیز۔ چکانی دیم عاقبت بابت گپ تران کنگے۔ جی۔ ما بچاراں کہ چکانی ردوم کہ استیں بندات ءَ مات ءِ گٹ کہ استیں زانگ بیت۔ آ چہ وتی مات ءُ پت ءَ کہ استیں ادب ءُ اخلاق کہ استیں جوانیں وڑے ءَ سکت کنت۔ من بچاراں کہ آیانی کہ استیں ماحول کجام وڑا ایں، گڑا چک ءِ ردوم کہ استیں ہما وڑا بیت۔ نوں چک مات، مستریں چیز کہ استیں مات پت ءَ لوٹی کہ آ وتی چک ءِ کہ استیں ردوم ءَ شریں وڑے ءَ بکن، آئی ءَ را تعلیم ءِ نیمگا کہ استیں توجہ بداں، ءُ آئی ءَ را کہ استیں دروگ بندگ ءَ منع بکن، آئی ءَ را کہ استیں ہما سوسائٹی یا کہ سنگت ءُ چیزاں کہ استیں شریں وڑے ءَ کہ استیں نگہبانی بکن ءُ بچاریت کہ کجام چک کہ استیں کجام جاگہ روگا ایں ءُ آ کہ وانگ جاہ ءَ روت، آئی ءِ کہ استیں ہم نوٹ بک کہ استیں کاپی کہ استیں چارگ بہ باں، آئی ٹیچراں کہ استیں جست کنگ بہ بی ءُ چکانی کہ استیں ہما وردن ءُ وراکانی ہم کہ استیں ہیالداری بہ بی ءُ چکانی ہما واہشت ءُ واہگ کہ استیں آیانا سرجم کنگ ہم بہ بیت۔ ءُ چکانا گیشتر کہ استیں مہر کہ استیں ہما وڑا بہ اے چک کہ استیں لاڈ مہ بیت۔ پرچا کہ تو بازیں مہر کہ چکارا دیئے، ءُ چک کہ استیں ہما لاڈی نیمگا رو، چک کہ استیں دستا چہ شیتی۔ نوں مات ءُ پتاں لوٹی کہ آ چک ءِ دیما کہ استیں سک باز لاڈ ءُ پیار مہ دیاں۔ ءُ چک ءِ شریں صحت ءِ ہم ہیالداری ءَ بکناں، پرچا کہ ہنی کہ استیں سردی ءُ چکانی ہما صحت ءِ ہیالداری سک باز ضروری۔ چک کہ استیں پل ءَ چو مہ بی کہ آ گیم ءَ برو دست ءَ چہ کہ استیں برو۔ جی، لک منت وار آہگ ءِ گوں جڑگ ءِ گوں وتی شہدیں ءُ شیرکنیں گپ ءُ ترانانی درشانگ ءَ۔ جی، 0852414370 ءِ سرا یک ٹیلیفونی انگا ہوار کنیں۔ نیست رنگ۔ ہمیش انت تو۔ السلام۔ ہرچی گڑبڑے، ہرچی گڑبڑے، گڑبڑ بوگ ءَ، گڑبڑ بوگ ءَ۔ بہرحال، بی برے برے کاردامیانی مسئلہ ایشو کہ کاہنت، گڑا شمئے ٹیلیفون شریں جوانیں رنگے ہوار کنگ نہ بنت۔ جی، السلام علیکم۔ منتوار، شمئے منتوار، منتوار۔ سارتی تو کہ گیشی اتکا۔ او اے اسپیل، گڈی اسپیل ءَ، او ایشی ءَ چہ رند یک دگہ کسانیں اسپیلے کیت کہ گوریچ ہم بیت۔ بلے شمئے ٹیلیفون نیاہگا ہاں، گڑا چون کنے؟ مہلب بلوچ سلام دیگ انت، وعلیکم السلام۔ گوشیں کہ سر قدیر تو چون ئے، جوڑ ئے، وش ئے؟ بالکل منی بانک سنگینیں گوہار، ما وش ءُ جوڑ برابر زرنگیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، تئی ٹیلیفون شر شر نہ ایں۔ السلام علیکم۔ آواز شو، تئی ٹیلیفون شر نہ ایں واقعی۔ پکی جنگا ایں، اشکیں پکی جنگا ایں۔ شم اورماڑا چی عیسیٰ مراد گوشی کہ شری ہما انت کہ دروگ نہ بندی، شریں مردم ہما انت کہ آ دروگ نہ بندنت ءُ مدام راستی ءُ تچکیں گپ جننت۔ جی، السلام علیکم۔ کمال ایں، کمال ایں، کمال ایں۔ ہرچی ٹیلیفون ٹوٹ ٹوٹ ایں۔ جی، گلاب ءِ پل اتکا یک ءُ دو پماں کہ تو پدا دیوان کتا بنگیج۔ جی، السلام علیکم۔ نو، نتھنگ۔ نہ جڑتا۔ سلام علیکم۔ احسان اللہ آسکانی ءَ چہ سلام علیکم گوشگا ایں۔ جی، وعلیکم السلام۔ سلامتی، کئے چہ کجا چہ؟ مرچی شمئے نیمگا ٹیلیفونانی مسئلہ ایں یا پی ٹی سی ایل ءِ نیمگا چہ مسئلہ پیداگ ایں، من زاناں کجا چہ۔ گڑا من نمبر چینج کنیں، ویریبل کنیں، نمبر 033181174۔ او، بلکہ نہ، اے نمبر ءَ جنئے شر یا کہ آ نمبر ءَ جنئے شر کہ شما کلوہ راہی کنگ ءَ۔ نمبر شما کرا ہستاں غالباً، آ بنت ایں کہ شما میسج ہم پیداک ایں، بلے احسان اللہ، تئی آیگ ءِ گوما جڑگ ءِ لک منت وار چہ آسکانی تربت ءَ چہ، تو شے کہ جی ہاں، وہدا من بالکل من شمئے پروگرام دل ءِ تہا گوشاں، نزانیں منی سلام ءَ بدے کل بلوچ راج ءَ۔ بل، تو نزانی چے گوشگ ءَ۔ شے قدیر واحد، من 4 بجہ جست ءِ جواب ءَ دیاں۔ 4 بجہ، 4 بجہ بدے، مسئلہ نہ۔ تو 4 ءَ بدے، گڑا من باندا، باندا تکی مرچی ایں۔ مہر جان مہر۔ ملک جان چا اے کہ شاری ءَ شیطانی کناں، برے برے کہ 4 بجہ، 4 بجہ چونا ہم جواب دیاں۔ مہر جان مہر، ملک جان چہ پلیں سری کلگ ءَ جست ءِ جواب، بلوچستان اکیڈمی۔ و السلام علیکم شوکیں برات، تو جوڑ و وش ئے، مدام شات بات ئے۔ اناں بلوچستان اکیڈمی نہ، نئے کہ بلوچی اکیڈمی ئیگ، نئے کہ بلوچستان اکیڈمی ئیگ۔ بہرحال، اے دگہ ادارے، ہما ادارے نیمگا چاپ و شنگ کنگ بوتا۔ و ہمے دابا ماسٹر دلجان رضا بالگتری اتکا دیوانا وشنود کنگے ہاترا۔ و گوشگا ایں کہ سر تو چون ئے، جوڑ وش ئے؟ بالکل ما وش جوڑ آں۔ جی، السلام علیکم۔ اے نہ بی، نہ شما نہ سرپد بوگا نہ، ما تروشی 03212551878 سرا شما مارا گوانک بکنے۔ آودا شما ٹیلیفون لگ انت، اے PTCL مسئلہ ہستے، لینڈ لائن نمبر مسئلہ جیڑہ ہستے۔ تنا وھد تک پر بندے گوش داریں، پدا کائیں گوں شما حال احوال بیں۔ جی، تو کیارا مہر داتا، تو کجا محبت کرتا، تو دلانی پروشگارا بس وتی عادت کرتا۔ بسول سنٹ اورماڑہ چی یاسین واحد و سلام دیگا انت، گوشیں کہ مہروان لالا قدیر پل، چون ئے تو وش و جوڑ بات ئے۔ تئی میسج انو اتکا سر بوتا منا، بلے آہگے گوں ما جوڑگے گوں دلے جہلانکا منتوار۔ کوئٹہ اکیڈمی۔ شکر شما اے زمانگ ءِ نواسہ۔ کوئٹہ اکیڈمی ءِ نام چی ایں؟ کوئٹہ اکیڈمی، کوئٹہ بلوچی اکیڈمی، بلوچی اکیڈمی کوئٹہ گوشگ بیتیں۔ نام ءَ یاد بدار۔ مہر جان مہر و ملک جان، شما گوش دارگ ءَ۔ جی، شما اورماڑہ چی عیسیٰ مراد یک رندے پدا تئی کلوہ اتکا۔ چونکہ ما جست ءِ پسہ ہم دئیں کہ مرچی جست ءِ پسہ بزاں یک حدے ءَ تک داتا۔ نام و زانتا پروفیسر ڈاکٹر محمد اشرف شاہین قیصرانی۔ اے نام مارا داتگ ات انور بلوچ ءَ، ایرونکی، انور ایرونکی ءَ، گوشیں کہ اچھا، بلے تو اے ہم کپی کتا، قیصرانی نہ کتا گوں منا، پروفیسر ڈاکٹر محمد اشرف شاہین تنا نوشتہ کتا۔ بلے پروفیسر ڈاکٹر محمد اشرف شاہین قیصرانی آئی ءِ نام انت و کجام ادارہ ءِ نیمگا چاپ بوتا؟ لوک ورثہ قومی ادارہ اسلام آباد ءِ نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتا۔ باز حقیقتیں یک کتابے کہ ایشی ریفرنسز استاں و ای بلاہیں یک ادارہ لوک ورثہ قومی ادارہ کہ ایویڈنس ءِ بنیاد ءَ کتابانی ہما مواداں چاریت و نوں آئی ءَ را شنگ و چاپ کنگ ءِ واستہ جریدگ کنت۔ بہرحال، جست ءِ راستیں پسہ بزاں داتگ ات انور ہیرونکی ءَ، بلے ناسرجم و کپ کلپ ءَ، بلے تئی لک منت وار۔ و اے کتاب ءَ لازم بوان ئے، ایشی ءِ توکا